Tahir, Asema, bonjour. Bon, pour tester le son, donc, bonjour, très bien, merci. Oui, donc. D'accord. Tahir Behe. بخير بخير صباح بخير النور، مدام، تسمعي فيا؟ نحوالك نسمع فيك. اي وينك انت لاباس؟ الحمد لله، عايش ولدي عايشك. عايشك. اي دونك tu as levé la main، ما عندك question ولا شنو؟ لا لا صباح، ما هي اول ما ندخل البروجرام ذاك من الاول مهزوز انا، ما ذاك علاش؟ ميسيلش، هاوني حبة مش كتاب. مشكلة، ميسيلش ميسيلش. اي Voilà, bonjour tout le monde, yatikoum saha, merci bien, inshallah, amkoum mabrouk, kol am ntouma hayin bkhir, inshallah. Alors, on commence la série 2. Ben, si vous avez remarqué, chose série mtana 2, li hiya normalement, namlouha le 30-12. Namlouha amnaoun, mch namlouha sna. Mch mouch la miselch. Lmara l'okhra khatr fikoum barcha jdoud. ما قراوش المونو ايبريديزم، دونك هذاك علاش ضيعنا شويه وقت. لوتر فوا اون افي لو مونو ايبريديزم دون لو كاد دو جين اوتوزومال، توا ان شاء الله اون فا فوار لوتر كا دو جين ليو 6. اي شكون يبدا معايا الاكزرسيس؟ اي تري بيان. D'accord, Rihem Hezidi, ok? Lève la main. D'accord. حل ميكرو ريهام. بخير. صباح الخير مدام، معك فاروق وريهام، احنا نقرأ مع بعضنا راه خويت. انتوما اللي تقرون بعضكم. اي داكو. لاباس باهي. مدام، الحمد لله يعيشك. نقرأ مدام نبدا. دونك لحظة برك، جو لي ان بو لي كيسيون دو فو كوليك. ان شاء الله المرة الجاية اون كومونس لا جينيتيك هومين ان شاء الله. Je crois que ce sera samedi prochain. مدام باش Mais نشتري جدنا شوية الفام هذيك هذيك نرجو لها في الريفيزيون. فهمت؟ تو فاتت لي هذيك. نرجو لها في الريفيزيون إن شاء الله. اي فهمت. ألور ياسمين. باردون ياسين. جي ميكسكيوزي ياسين. غنحلك الميكرو ياسين. هاك معايا فاروق لحظة برك. باهي. ياسين هزي يديك خنحلك الميكرو ولدي. داكوغ، حل الميكرو من عندك ياسين. صباح الخير مدام، صباح الخير، ان شاء الله كل عام وانت حي بخير. سامحني ما عايش نعرفش بيني انا وين رأي جريج، انا اقراها ياسمين. هاي ثاني مرة. ياسين ياسين يا ولدي، تو نولي نثبت مليح من هناك. وي يا ياسين، مدام نسألك الكونديسيون باش نعرفوا اللي هي اللي او سيكس، كان ما يبدا الاف ان البريمير كروازمون بارونتال. لا ما فهمتكش، تقصد برمي كروزمون بارونتال الاف ان يعني مدام اف ان كاركتير نتاعها بارونتال، هذيك نفهموا بها الدومينونس، باش نقولوا اوني دون ان كا دو دومينونس ابسولو، كي يكون بارونتال كي عندش يكون دخل، ما عندهاش دخل. ما عندهاش دخل هاو باش نشوفوا احنا دو زيكزامبل هنا، تو تفهم انت كيفاش نفرقوا، معناتها كيفاش نعرفوه لو كاركتير ايتيودي اي لي ليو سيكس. فهمت. لكن تبع معايا هذا الكيستيون تاعك هاو. اوكي ميسي جاني معاكم.
D'accord, Hassan Zidik. Hassan. Hassan? D'accord, ouais. Oui. Bakhir. Oui, Hassan. يا حبتها البي دي على صوت ضعيف على الاخر، ترى زيد شوية عن من عندك، اقرب للميكرو. كيف نجيش نسمع وجه؟ جملة. اي هكا سبق. اي صباح الخير. صباح الخير منك مدام ليس. الحمد لله، عايش ولدي، مدام ان شاء قلت الله لك كل عام وانت حبتها بي بخير. دي اف، عايشك مدام. وي حبتها بي دي اف السيري دي خاطر ما لقيتهاش. ما لقيتهاش هذه بالذات، هبطها مرتين، هبطها لو 32 في السيونس نتاع 32، وهبطها اليوم لي لا سيونس ما نتاع اليوم لقيتوش. معناتها. داكور، تو نشوفها باهي، نكملوا السيونس وتو نشوفها. تبع معانا تو، بعيشك مدام. سي بون، عايش ولدي. باهي، وين نرجعو؟ فاروق هكا ولا؟ هاي فاروق. اي فاروق en croise de souches de drosophiles. La femelle a antenne normale et le mâle a antenne courte. On obtient une Hey. première génération F1 formée de uniquement de drosophiles à antenne normale, Normal. alors que le croisement d'une femelle à antenne courte avec un mâle à antenne normale a donné une génération F'1 composée de 50% de drosophiles ayant des antennes courtes, tous des mâles, 50% de drosophiles ayant des antennes normales, tous les femelles. Analysez les résultats afin de déterminer, petit a, la relation de dominance entre les allèles contrôlant le caractère étudié, petit b, la localisation chromosomique de gènes en question, envisager des hypothèses possibles. Très bien, alors on va essayer de répondre à la première question. Alors, qu'est-ce qu'on va dire? Aïe, Farouk. Madame, on a un croisement de... On croit, On fait une analyse, on fait une analyse et une interprétation. Donc, il faut analyser afin de... Samahni, Farouk, nous avons fait ça. Qui faut analyser en vue de déterminer كذا وكذا، معناتها اك ديتيرميناسيون كيما لهنا بتي تا بتي بي، هذيك راهي الانتربريتاسيون تاع الاناليز. سي بون، جاوبتك نادية؟ داكور. وي فاروق، اي عاش ولدي. الو كيس كون فادير؟ Madame, les deux parents croisés se diffèrent par un seul caractère. اي دونك Cas de monohybridisme. Très bien, خلينا نكتبو هذا. Donc les deux parents croisés sont ben ما هي drosophile. بالنسبة للدروزوفيل on peut dire souche au lieu de lignée. Donc ce sont souches, sont deux souches de la même espèce. Qui diffère par un seul caractère. ونكتبوا الكاركتير سي كوا اللي هو شنو الكاركتير نسميوه لهنا؟ longueur des antennes longueur tu as dit ولا la longueur taille هكا madame. ميساج ميساج لا لونغور ولا لاسبي دي زونتين. ميساج خلينا نكتب، هاي لونغور ما تقلقش، كورت و نورمال. لونغور دي زونتين، فوالا. دونك اوني دون ان كا دو مونو هيبريديس. بيان، وبعدين Madame, Madame, on a la ségrégation selon le sexe. Où est-ce que la ségrégation selon le sexe? Fin.
مدام في الاف بريم، في الاف بريم اس عطت مدام عطت فوالا 50% دو مال و 50% في مال. Pourtant, هو pratiquement le même croisement. Ama, on a changé le sexe des parents, haka ولا لا؟ Le phénotype des sexes. Donc, انظرش عملنا. On croise de deux souches de drosophile. Le femelle a antenne normale et le mâle a antenne courte. Atani F1, alors que lorsqu'on a le F1, enfin, donc des drosophiles à antenne normale, alors que le croisement d'une femelle à antenne courte avec un mâle à antenne normale. Yani, quand la femelle est normale, ou le mâle normal. Hak ou le Ma atani, je n'ai pas le résultat. Atani F, انا سميتها لهنا F بريم A اللي هي ماهيش F1. هذوما شنو نسميهم هذوما دو كروزمون؟ شنو اي نسميهم هذوما لي دو كروزمون؟ مدام لا سو سون دو كروزمون ريسيبروك. فوالا تري بيان سو سون دو كروزمون ريسيبروك. باهي سي بيان اللي قلتو، اما خلينا نجاوبو على لي كيستيون بوتيت ا بوتي. قال لي من الاول ديتيرميني لا رولاسيون دو دومينونس. Est-ce qu'on peut déterminer la relation de dominance avant de passer à la localisation du gène? Je ne sais pas si on parle de l'autosomal ou de l'U6. Je ne sais pas si on parle de la dominance. Farouk. Oui. Je ne sais pas si on dominance. Oui, je ne sais pas si on parle de la dominance. Oui, je ne sais pas si on parle de la dominance. Oui, je ne sais pas si on très bien. Mais je ne sais pas si ناخذ واحد اخر مثال شا فاروق باش ناخذ ان اوتر ميساج خليكم معناتها تشاركوا الماكسيموم فوالا تري بيان بون برشا راكم هازين يديكم دونك جو في بروندر بارازار سامحوني داكوردو ناديه الاخير Bonjour madame. Bonjour. شنو حوالك يا نادي؟ الحمد لله مدام سافا. الحمد لله عايش لي بنتي. باهي. مدام نجاوبوا بالفاس الدومينونس توا معناها. اي بوتيت ا معناتها دومينونس. كومون با ديتيرميني لو تيب دو دومينونس؟ اون فا دير F1 du premier cas est homogène, 100% à antenne normale. Donc, le phénotype parental, ce qui vérifie la première loi de Mendel, cas de dominance absolue. Voilà, parce qu'on a en F1 un caractère parental. Le 100% va nous dire que dans le premier croisement, les deux parents sont purs. Il y a un F1 homogène. Il se peut battre. Alors, qu'est-ce qu'on va dire? F1, dans le premier croisement, F1 est homogène. Donc, c'est mieux de dire d'après la première loi de Mendel, les parents sont purs. C'est ça que je veux dire. Je vais vous dire que je vais vous dire. La première loi de Mendel est vérifiée. Ou est-ce qu'on dit d'après la première loi de Mendel, les parents sont purs. Qu'il faut y atteindre les parents purs. Ou on a le FA homogène. Ou est-ce qu'on dit la première loi de Mendel est vérifiée. Qu'il faut qu'il y ait les parents. Ou on a le FA homogène. Je dis, d'après la première loi de Mendel, les deux parents sont purs. Donc, dans le premier croisement, FA est homogène. Donc, d'après la première loi de Mendel, les deux parents, ou هنا نقصد les parents هذوما اللي هي الفمال اللي عندها antenne normale ou le mâle اللي عنده antenne courte. Donc les deux parents sont de lignée ou de souche pure. Hey, قلت لي نادي زاد نجم نقولوا انا عندي des caractères parentaux, un phénotype parental, donc c'est un cas de يعني Madame, on va dire le croisement et son réciproque ne donnent pas le même résultat. En plus, la répartition des phénotypes dépend du sexe des individus. Alors, le gène contrôlant ce caractère est porté par un chromosome sexuel. Avec le petit B, خلينا في le petit A, mais on n'a pas terminé. On n'a pas terminé la dominance.
قلت لي انت كاركتير بارونتال، لان نعاود لك في كلامك، قلت لي ان كاركتير بارونتال في الاف 1، دونك سي ان كاد دو دومينونس ابسولو. Dominance absolue. اي فوالا، اي خليك معايا. اون اف 1 en F1, il y a un caractère parental. Donc, on est dans un cas de monohybridisme avec dominance absolue. هنا نقولوا ان كاركتير والا ان فينوتيب بارونتال. انا جو بريفير فينوتيب سي ميو. به اي اون بوز لو كوبل دلال. اي عاد يا نادي اعطيني الكوبل دلال كون فابرونتر. احنا عندنا اونتين نورمال وانتين كورت. Normal est grand N ou grand C. Nire de normal grand N, hein? Ou courte le petit C. Ben, mais je ne sais pas si je peux le dire. Ah, ça va, madame. Le, je ne sais pas si je peux le dire, je ne sais pas. Ça va, haka, madame, allez. Ça va, allez, haka, haka. Très bien. باهي نعرفوا انه في التريبيان بونك بكلكم كتبتوا نفس الكوبل دلال تريبيان. اما تذكروا في الدروزوفيل نجموا ناخذوا اوتر كونفونسيون بالبلوس. نجم شو كيفاش انا مانيش انا باش نخدم باللي قلتوا لي نتوما ان و سي خاطر هنا لو نجموا نخدموا معناتها ناخذوا اي كوبل دلال حتى تكتب ا ا ا دو كيما تحب غرونتا بيتيتا مش مشكلة. أما عند الدروزوفيل نجمو نخدمو بالبلوس. دونك شنو نعمل وقتها؟ ناخذو فوالا برشا كاتبينها تري بيان. هنا اش عندي؟ عندي الكورت هي ريسيسيف. دونك نجم ناخذ الكوبل دلال نتاعنا هكا سي بلوس سي ونقول أنه سي بلوس هي لاليل معناتها لاليل كي دومي كي كونترول لو فينوتيب normal و C هي الالال كي ديتيرمين لو فينوتيب كور. فهمنا؟ دونك في كي باش نعمل بالبلوس ناخذ الريسيسيف لا بروميير ليتر نتاع الريسيسيف ونزيدها بلوس هذيك نقصدوا بها الالال دومينون ونخليوها كيما هي من غير بلوس نقصدوا بها الالال ريسيسيف. مدام بلي لحظه باش نسالك. اي اسالني. مدام بلي الفازه هذه مش غسان غسان وي غسان. مدام الكا هذه اللي قلت عليها انت تو مش في الكا دو كود دومينونس. لا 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 في الكود دومينونس دو بريفيرونس ناخذوهم ميم معناتها كيف كيف زوز ماجيسكول مثلا باش نوريو انه ايغال. اما لهنا هنا ناخذ تحبوا نخدموا بها نحيو هذه الان سي ونخدموا بها تيك تتعلموها خير. باش ناخذوا هكا باش ناخذوا الكوبل دلال نتاعنا C plus C. Avec C plus, c'est l'allèle responsable du phénotype antenne normale. Ou C, c'est l'allèle responsable du phénotype allèle, antenne pardon, courte. Ou on coule avec C plus. Domine C. C. C plus, il est le phénotype normal, il est dominant. Il est anachdine à la première lettre. Voilà, très bien. Très bien, Yusr, très bien aussi, Imen. Yasmine aussi. Très bien, oui. Yusr, non, clicol, merci comme ça. اي شكون معايا نادي احنا تو معايا اي نادي مدام عندي استوس صغيره هيا عزيز تعطينا لي استوس نتاعك كيكا نفهمو مليح مدام سي لي مال بارونتو شانج دو فينوتيب على اف 1 alors le gène porté par un chromosome sexuel
اي سا روفيان ميم كيما قلت قبيلي انت لو كروازمون اي سون ريسيبروك نو دون با لو ميم ريزولتا دونك ما دو تروا كام معناها باش نجمو نعرفوا لي انا هنا باش جينيتيك نعلمكم طريقه اخرى جديده باش نستحقوها خاطر المره الجايه في الجينيتيك يومين اللي هي باش نحطوهم لي زيبوتيز الكل باش نخدموا بالليبوتيز بالليبوتيز به فوتر كوليغ يمين لا دي علاش ما خديناش الجرونتين مي جوست باش نوريكم نجم راهو انا قلت لكم انا كنت كاتبه في الكوب الدلال مش كنا كاتبين هكا وشنحة مش كنا كاتبين جرونتين بوتي سي جرونتين هي الفينوتيب نورمال وبوتي سي تعطيني الفينوتيب كورت قلنا سي اون كونفونسيون سولمون لي دروزوفيل في الدروزوفيل نجم نستعمل بالبلوس كيفاش ناخذ لا بروميير ليتر نتاع لاليل نتاع الفينوتيب ريسيسيف سي كلير بوتي سي هذيك دونك بوتي سي ولي لاليل كي كود بور لو فينوتيب ريسيسيف والجران والسي مع نزيدها بلوس هي لاليل دومينو دونك عندنا راهو انت عندك الحق تختار اي اليل تحبش تستعملي نعرفش ليسونسيل ابعد على اكس واي جريك فهمت استعمل ا بي ا ا دو كيما تحب ا بريم سي كلير استعمل اللي تحب اما ليسونسيال لازمك تقول مثلا استعملت غرونتا بيتيتا تقول لي غرونتا نقصد بها لو فينوتيب نورمال بيتيتا نقصد بها الفينوتيب كورت وتقول لي غرونتا دومين بيتيتا ا او ا دو كوم فو فولي احنا هنا ونا شوازي سا قلت خليكم مره تشوفوها موا لي دروزوفيل سي كيف كيف راهو اكزاكتومون كيف كيف باهي دونك اش قالت صاحبتكم قالت puisque le croisement et son réciproque ne donnent pas les mêmes résultats donc fort possible un halogène est porté par le sexe et on va vérifier ça هكاك تنجموا تخدموا انا هنا باش نخدموا بميثود اخرى معناتها سامبل aussi donc juste باش نشوفوا نحطوا لي زيبوتيز باش نبدا بالهيبوتيز 1 la première hypothèse si le gène يعني لو كوبل دلال متاعنا C plus C et porté par un autosome. Alors, dans ce cas, ريتش عملت حطيت ليبوتيز وتوا اون فا ديسكوتي ليبوتيز خاطر هو قال لي راه قال لي انفيزاجي توت لي زيبوتيز بوسيبل دونك انا دون سو كا اون فا ديسكوتي ليبوتيز هذي ماشي Je vais voir qui va compléter avec moi. Je vais choisir Yasmine. Qui est là? Comme je disais, comme je choisis par hasard, Samhoun. Yasmine. Yasmine Msaddaq. Sahi, madame. Sahi, Nour. Je n'ai pas Alhamdulillah, Aishk. Alhamdulillah. Madame. مادام ما فهمتوش الكيستيون الكيستيون لهنا قال لك ديتيرميني لا لوكاليزاسيون دو جين اون كيستيون لي جين هذايا اللي انا سميتو سي بلس سي اون فا فوار او سو تروف يعني سور وين ينجم يكون هو سور ان اوتوزوم والا سور ان كروموزوم سيكسويل خليني بديت بالجين اوتوزومال ينجم يكون اوتوزومال ولا اي ينجم يكون اوتوزومال ينجم يكون اوتوزومال هنا حسب لي دوني دو ليكزيرسيس لا علاش انت ما خاطرش يعطي هنا 50% مال و 50% فيميل اي والكروازمون اللي قبله ما عطانيش نفس الريزولتا اي هكا ولا دونك كوم ا دي فوتر كوليغ نادي تو تالور بويسكو لو كروازمون ان اي سون ريسيبروك نون با دوني لي ميم ريزولتا Donc, le gène ne peut pas être autosomal. Et là, je vais vous dire une autre. Dans ce cas, aussi bien, dans ce cas, aussi bien le premier croisement et son réciproque donnent Dans ce cas, le premier croisement et son réciproque donnent le même
Résultat. احنا عندنا شي هك ياسمين، عندنا شي هك، احنا نعم عندنا هكا ولا لا؟ عندنا انه الكروازمون لا وسون ريسيبروك يعطيني دونك اوش باش نقول اور سوني با لو كا. دونك هيبوتيز ان اي ا رجوتي. ريت مسهلها ديسكسيون دو ليبوتيز وهكيك نحضروا روحنا في الجينيتيك هيومان، سا سورا بلو سامبل. باهي، شكون توا معايا؟ ياسمين تسمع فيا مليح مليحة؟ نسمع فيك. باهي، اللي يكتب لي مانيش نسمع فيك. دونك مشكلة من عندك يا ولدي، ولدي ولا بنتي. باهي زيد شوف، تراه ريقل الميكرو من عندك، سينو عاود اكتب لي انك انت ما سمعتش. دونك اون فوا مدام لو بخومييي كروازمون اي سور اي سون ريسيبروك اي سور كو ريسيبروك اي سون اس او ان اه اشنا اي سون ريسيبروك فهمناش معناتها لو كروازمون اي سون ريسيبروك ولا اغزرتي اوش نكتبوها لهنا. تبعني لنا شوي، تبعوني لهنا شوي. اوش معناتها كروزمون تو بعداش نحا، اوش معناتها كروزمون اي سون ريسيبروك؟ الكروزمون الاول وقت اللي ناخذ انا الفيميل سي بلس كروزي افيك ان مال سي، الريسيبروك نتاعو باش تكون الفيميل هي سي والمال سي بلس. ريتهم هذوما يتسماو دو كروزمون ريسيبروك. يعني شو عملت لان الفيميل كانت هي عندها الفينوتيب دومينون والتي هي عندها الفينوتيب ريسيسيف، هذوما يتسماو دو كروزمون ريسيبروك. فهمتوني ولا لا؟ فوالا، كان جي جين اوتوزومال معناتها ان تيان ان نو تيان با كونت دو سيكس، ا سو مومون لا لي دو كروزمون باش يعطوني نفس الريزولتا. اور احنا ما عندناش هكاك، دونك نحيو ليبوتيز، ليبوتيز رجوتي. ورد بالكم راه كي تحط ايبوتيز لازم في الاخر تقولها اون فالا روتونير او بيان اون فالا روجوتي. متفاهمين؟ مش تعمل ديسكوسيون وتخليها كيك. ريتها يا ناديه، ياسمين معايا، ياسمين جو ميكسكيوز، ياسمين ريت كيف تكتب ايبوتيز هذه اروجوتي ديجا وحدها عندك عليها نوت. معناتها انت كي تعمل ديسكوسيون ما تقولش ليبوتيز اروجوتي خسرت هاك النوت هذيك، الوغ انت تعرفها انها روجوتي. فهمت؟ دونك رد بالكم كي تعمل ايبوتيز لازم تنحيها بعد والا تخليها. باهي، سي لو جو ني با اوتوزومال دونك نمشي ليبوتيز دو اللي هو اللي هو باش يكون شنو؟ سي لو جين سي بلس سي اي بورتي اي بورتي اي سيكسيوي نقولو اي بورتي بار ان كروموزوم سيكسيوال هكا ولا؟ اي باهي اسمعني، هو كيف ماهوش اوتوزومال معناتها اوتوماتيكمون الي بورتي بار ان كروموزوم سيكسيوال. كي نقول انا كروموزوم سيكسيوال، كروموزوم سيكسيوال معناتها عندي Y وإلا X. دونك هنا عندي دو زيبوتيز. دونك باش نبدا بY داكوردو. باهي دونك نمشي ليبوتيز 2. ليبوتيز 2 سي لو جين سي بلس تي اي بورتي بار Y. بي هنا بورتي بار اي غريغ باش نحل هنا بارونتيز ونكتبوها، نقصدوا بها لا بارتي سبيسيفيك دو اي غريغ كي نا با ديكيفالون سور اكس. انت حتى كي تكون كي تقول اي غريغ برك سي سوفيزون راهو اماليك انت. دونك باش نفسر لك بورتي بار اي غريغ سيتادير لا بارتي سبيسيفيك دو اي غريغ كي نا با ديكيفالون سور اكس. مي شو باش نصور لهنا اكس و y سيبوزون هذايا الكروموزوم اكس وهذايا الكروموزوم y.
Mais la partie spécifique à Y qui n'a pas d'équivalent sur X, si elle partie assurée. C'est clair? Elle est assurée bleu. Ou la partie spécifique de X qui n'a pas d'équivalent sur Y, qui est la partie assurée rouge. Si on a un gène qui se trouve dans la partie commune à X ou Y, c'est la partie commune à X ou Y. Il va se comporter comme un gène autosomal. Donc, déjà, on va faire un nouveau porté par X ou par Y. Donc, je n'ai pas de par Y. Il y a une partie assurée par le bleu. D'accord? Avec je n'ai pas de partie spécifique. Donc, juste, dis comme moi, je te fais. Mais si il est porté par Y, tu as une discussion, Yasmine. Qu'est-ce qu'on va dire? Très bien, Il y a Fidèle. un deuxième. Très bien. Le deuxième croisement. Aussi, Nédia. Nédia, lahza bark. Allez, Yasmine, jawabni enti. ده ما فهمتهاش. بي كان جاي بورتي بار إيغريك. بي خلينا نسمع صحابك وبعد شنو نرجع لك. بي تبع اقعد معايا. خلينا نحبهم هما يجاوبوا. بون كالعادة دونك جو في شوازير بار أزار. بي سنة شكون قال ناخذ واحد ما تكلمش يعني ديزولي. ناخذ سلسبيل ما تكلمتش. عسلام مدام. عسلامة. مدام معناتها سي بورتي باغ لو كروموزوم باغ لو كروموزوم باغ لو كروموزوم إيكغيك. أي. أي كيف هني فهمتها. أي. سي دي بورتي باغ إيكغيك دون سو أي. دون سو كا le premier, le deuxième croisement. Le gène C, le caractère C est porté par le chromosome Y sur la partie spécifique de Y. عاود ترى عاود الجملة نتاعك بالسياسة. Le caractère C est porté par le gène Y par le. شنو معناتها سميتو كاركتير سي أنت؟ على خاطر هو بلو سي. جي في 50% دو دروزوفيل أيون دو أنتين كور عند المالك هاو جي. معناتها سي بورتي باغ لو جين يغريك اللي هو جي كان عند المال. اي مي ما نقولوش كاركتير سي نقولوا لاليل سي. لاليل سي اي و سي بلوس بورتي باغ اي اكس خاطر جات كان عند المال. يكون جين سامحني مي نجمش يكون جين على فوا بورتي باغ اكس و يغريك. Un gène occupe toujours le même emplacement sur le chromosome. Il y a un gène qui est le chromosome X, dit à la X, qui est le gène Y sur le gène. Raoul, C plus ou C, c'est un gène, Raoul Mabado. Mais j'aime si qu'on l'allèle qui est le chromosome ou l'allèle qui est le autre chromosome. Là, je vais vous dire que c'est le cas. D'accord? D'accord. Ben, il y a que معناتها خاطر برشا صحاب كي يجاوبوا بصحيح ويحبوا يجاوبوا معناتها. فوالا باهي يا ريهام لحظة برك نحلك الميكرو ونقرا لي لي كيستيون دو فو كوليك ونجيك لحظة هزي ديك ريهام ريهام هزي ديك باش نحلك الميكرو داكورد تهزو بعدش نحي ما فهمتش علاش
ريهام دونك جو كروا خوها مش ريهام ريهام هزي ديك سينو جو في باسي ان اوتر فوالا حل ميكرو من عندك فاروقة بخير مدام بخير مدام بليلي بوتيز دي ما فهمتيش انتي شكون الساعتو هنا باش تهبلوني مش كان فاروق هو اللي يحكي بالكونت نتاعك مدام خاطرنا توين تقراو مع بعضكم زوزة داكور باهي وي وي مادام ليبوتيز دو حطيناها قلنا مادام لو جين ماهوش اوتوزومال دونك اوتوماتيكمون اي لي بورتي بار لو سيكس سيكس في ايغريك و في اكس بديت بايغريك سي لو جين اي لي بورتي بار ايغريك مازلت ما بديتش ديسكوسيون ها باش نكتب دون سو كا انت باش تقول لي دون سو كا قول لي ريهام مدام انا اللي ما فهمتوش في الكتابه بالاحمر بارتي سبيسيفيك د اي غريك هنا با دي كيفالون سور اكس باهي نعاود نصور لك اللي كنت مصورتها لهنا كي نقول انا هذا اكس وهذا اي غريك اش معناتها لو جاني لي بورتي بار اي غريك نقصدو بالبارتي هذه اي هكا هو هذيك اش معناتها بارتي سبيسيفيك دو اي غريك ما عندهاش ايكيفالون ريت مش مقابله حد شيء عن اكس اي مدام اي دونك هذيك تتسمى بارتي سبيسيفيك دو ايغريك هذه ليكم معناتها قلت لك كونتر بارونتيز اما انت سي سوفيزون كي تكتب سي لو جين اي بورتي بار ايغريك يكفي نقصدو بيه الي بورتي بار لا بارتي سبيسيفيك دو ايغريك اللي انا هنا جو لي اشوري بالروج اللي ما عندهاش ايكيفالون سور اكس فهمتني توا اي مدام خاطر احنا مازال ما قريناهوش عليه ميسيلش أنا بشوي بشوي أنا في بالي اخترت دي زيكزاسي سامبل خاطر نعرف فيكم برشا مازالوا ما قراوش عايش كذا يعيش بنتي ربي فضلك ربي نجحكم يعيش باهي جو في بروندر يسر سلام مدام عسلامة عسلامة مدام شنحوالك لاباس عيا باهي منين انت من بنزرت عيا باهي مرحبا بيك عايشك يعني شنو نقولوا لهنا دون سو كا دون سو كا لو كاركتير سو تروف سولمون دون لا شي لي مال فوالا يعني اوكون فيميل نو بورت سو كاركتير لا دون سو كا فوالا تري بيان دون سو كا اوكون فيميل علاش علاش يكون فيمن نبورت سو كاركتير كار لي مال ما عندهمش إيغريك عندهم لي فيميل تقصد انت لي فيميل فوالا باسكو لا فيميل نا با دو إيغريك وي اور احنا عندي يحكي على فيميل اونتين نورمال ويحكي على فيميل اونتين كورت ايتترا دونك هيبوتيز اروجوتي هاك ولا وي وي وحاجه اخرى كتبوها زاد باصحابك Et, تسمعني مليح لهنا le parent mâle et son descendant mâle doivent avoir le même phénotype. Et, باش نكتبها ونرجع للينونسين زيد نفسرك. Et le parent mâle et son descendant mâle, parent mâle ولدو, et son descendant mâle possède le même phénotype. علاش على خاطر لو ديسوندون مال باش ياخذ ايغريك من عند بوه من البارون مال ديسوندون مال باش يورث ايغريك من عند البارون مال سي لو بارون مال عنده ايغريك فيه سي بلس دونك ديسوندون مال باش يكون عنده سي بلس
أو كنفس الفينوتيب. إي سي لو بارومال عنده سي، الإيغريغ متاع البارومال باش يكون فوقها سي، دونك أوتوماتيكمون لو ديسوندون مال باش يكون عنده إيغريغ سي، دونك فوالا لو ميم فينوتيب. إسكو أنا سا؟ أش نحي هذوما الكل؟ تراه؟ لهنا من الأول لو مال أ أونتين كورت، المال أونتين كورت. الديسوندون اللي عطاهم بكلهم أ أونتين نورمال. باهي. نمشي للكروازمون الثاني. نورمال هذه. ديسوندون الكروازمون الثاني فيميل ا اونتين كورت ومال ا اونتين نورمال. المال نورمال. شعطاني لهنا كوم مال؟ مال كورت. مال كورت. دونك في لي دو كروازمون لو مال لو بارون مال اي سون ديسوندون مال نون با لو ميم فينوتيب. انا اش باش نقول هنا؟ نرجع باش نقول اور ce n'est pas le cas. تكتبوا معايا ولا لازم تاخذوا نوت راه ما تستناوش حتى تجيكم لازم تاخذوا نوت معناتها لازمك انت تكمل السيونس تحس تلقى عندك سي دي مع كوريكسيون نتاعك ما تستناش حتى يجيك البي دي داكوردو به اور ce n'est pas le cas كلمه اور ce n'est pas le cas تخليني نقول انه ليبوتيز 2 اي اوسي ا رجوتي هكا ولا دوبل فليش هيبوتيز 2 اي ا رجوتي يعني بار كونكلوزيون لو جين ني با اوتوزومال اي لو جين ني با بورتي بار اي غريك شبقى عندي بورتي بار اكس فوالا لو جين اي لي بورتي بار اكس انا باش نحطها سو فورم ديبوتيز 3 باش نعملوا لها فيريفيكاسيون دونك هيبوتيز 3 Si le gène C plus C est porté par X. Hatta hna X, نقصد بها la partie spécifique du X qui n'a pas d'équivalent sur Y. يعني البارتي اللي خاصة بالX كهو. باهي. Dans ce cas, باش نلقاوها الX موجودة عند المال والفمال. On va écrire l'énoncé de l'exercice, يعني باش نعمل vérification. Selon l'hypothèse اللي حطيتها باش نكتبها كفيريفيكاسيون ونختم نبدا البرومي كروزمون انا شكون معايا توا يسر ها انا مل عليا شويه يسر فميلا اونتين نورمال نبداو بالكروازمون الاولى نبداها باش نكتب انا لو بروميي كروازمون باش ناخذ الفمال نتاعنا سي بلس سي بلس تري بيان باهي خلينا نمشيو بشويه بشويه خاطر فما دونك فمال كروازي افيك امال باهي باش نكتب لي فينوتيب اعطيني الفينوتيب نتاع الفمال سي بلس فينوتيب نتاع المال سي لي جينوتيب اكس سي بلس سور اكس سي بلس اكس سي بلس سور اكس سي بلس ما تنساش انه هذه الفمال اللي احنا قبيلي قلنا سون دو ليني بيور هي والمال خاطر لقينا اف ان هوموجين بي اكس سي بلس سور اكس سي بلس تري بيان خاطر لي بورتي بار اكس هنا المال عنده X و Y باي شو كيفاش احنا ما والX والY هما homolog مي نون ايدنتيك دونك تنجم تعملهم مش نفس التاي كيما تنجم تعمل هكا وحتى كان عملتهم نفس التاي ما تقلقش راه انت ليسونسيال انت باش تكتب غادي X وهنا Y X شنو C و Y نكتبو C ولا ما عنديش عاد حد شيء تري بيان Ben, on va faire les gamètes maintenant. Et d'ailleurs, j'ai dit un seul type de gamètes. Allez, où? X et C plus. X et C plus. C'est 100%. Oui, d'ailleurs, j'ai dit deux types de gamètes. Très bien. Donc, j'ai dit un. X. C ou Y.
Donc, c'est 100%. 50%, 50%. Voilà, très bien. 50%, 50%. Nam la rencontre des gamètes. Et bien, x c'est plus sur x c, ou elle x c'est plus sur y. X c'est plus sur x c, ou elle x c'est plus sur y. Mais x sur x, ça sera une femelle. Donc, il y a une femelle. Il y a un type de c plus. Oui, il y a un mâle. Il y a un type c plus aussi. Et dès qu'il y a 100% c plus, il y a F1. Il y a l'énoncé. Donc, on a le deuxième croisement. Béhi, Famashkouna, il a demandé est-ce que. Voilà, Béhi, je m'en ai dit génotype. La séance Loula, il dit la troisième séance, il me dit, ma manière, la séance Loula, qui n'a la. Enfin, ma définition, l'air, genre le série, Loul, Loula, enfin, ma définition, l'argent, les séances, je trouve, à Houdoum. Les définitions donc sont très importantes. Génotype, c'est quoi le génotype? Dites-moi les deux barres d'humain. Donc les deux chromosomes homologues. C'est clair? C'est quoi le génotype? C'est comment sont présentés les allèles, l'ensemble des allèles sur le chromosome. Donc les deux barres, les deux allèles, en fait les deux chromosomes homologues. Mais n'est-ce pas où le deuxième croisement, c'est ça? Aïe, Youssef, tu camines Maya? Aïe. Mais il y a une note pour le deuxième croisement. Famille aussi. Le mail croisé avec ma. Oui. Les phénotypes. Le femelle. Si. Ou le mâle. Le mâle c'est plus. Très bien. Les génotypes. XC sur XC. Maintenant, je me compte qu'un XC sur XC. Et le mâle? X, c'est plus sur Y. Voilà, sur Y. Ben, les gamètes? Le femelle X, c'est. Ne peut donner qu'un seul type de gamète parce qu'elle est pure. Le mâle? Le mâle X, c'est plus, c'est 50%. Y, c'est 50%. Mais, donc, c'est 100%. On est 50%, 50%. Voilà, on va faire la rencontre des gamètes. Elle est ici, je vais vous F'1. Donc, X avec X, ça sera... X plus sur X, C. X, C plus sur X, C. Femelle. X ma Y. X c'est sur. Très bien. Donc, allez, on écrit les proportions. Ici, ça sera une femelle C plus. Ici, ça sera un mâle C. C'est 50% et 50%. C'est le résultat qu'on a trouvé là. D'accord. Mais si le gène il est porté par X, في بلاص باش نكتب انا X sur Y راه نجم نكتب هكا زيد ها باش نحط لكم لهنا اونتر بارونتيز ها نجم نكتب X C Y نجم نكتب X C دوبل بار باش نبها Y كيف كيف لهنا نجم نكتب X C بلس X C مش لازم نعمل لي دو بار لازم كلي دو كروموزوم يعني جينوتيب نجم نكتبه هك سي بون اي اوكي
هناك كمان على البريمير الكيستيون نيميرو 1 تون باس الكيستيون نيميرو 2 جو في بروندر كيلكان دوتر ميرسي بيان يسر دونك كيستيون 2 Mais je vais voir beaucoup de questions là. Je vais lire les questions une minute et je vais vous répondre. Quel micro, élève? عسيمة بحنور شنحويلك نسمع فيك شنحويلك الحمد لله عايش فهمت عندك شوية برك حس في الميكرو مش مشكلة ما يقلقش ياسر وي بليه باش نسألك من الأول في ليبوتيز 1 ما فهمتهاش بالك دي ليبوتيز 1 من الأول وقت اللي قلنا لو جيني لي أوتوزومال ما فهمتش عليه أغجوتي باهي أو قدامك ليبوتيز أن هاك ولا؟ أه باهي إحنا عملنا كروزمون ما بين أون فيميل نورمال أونتين نورمال ومال أونتين كورت عطاني جينيراسيون إف أن شفت واش عملت الفيميل في الكروزمون اللي بعد الفيميل رديتها كورت أونتين كورت والمال هو اللي خديته أونتين نورمال يا أخي ما عطانيش نفس الريزولتا معناتها لهنا on peut parler d'une ségrégation selon le sexe. اغزر له الدوزيام كروزمون. قالك 50% de femelles في descendance عطاوني antenne courte, tous 10 mâles. يعني في descendance, les mâles courtes à antenne courte ou les femelles à antenne normale. Il tient compte du sexe. ياخذ بعين الاعتبار sexe de l'individu. كان femelle راهي باش تجي normale ou كان mâle راهي باش تجي antenne courte. فهمت؟ Donc si on parle ici on parle d'une ségrégation selon le sexe, yani tafraqa hasb le sexe de l'individu. Donc c'est un croisement qui tient compte du sexe. Mais les jeunes chez konotozoma. Fahmti ou la? Il est. Aya fahmtak. Voilà, huwa ija nqolk mana kitbt lkom qbili chwaya croisement ils sont réciproques. Qui تكون le femelle, chouab ch naoud nktbou lhena. Nkhdlou nkhr bach yedhhor lna. باهي خلينا ناخذ لون يظهر خير نوار راس اكثر لون يظهر باهي كي تكون الفمال سي بلس والمال سي كيما اللي عندي انا في البرومي كروازمون وكي تكون الفمال مينتنون سي والمال سي بلس ريتم هذا مزوزه يا الهي في تما دو كروازمون ريسيبروك ريت عملت الفمال كانت سي بلس رديت سي عكس بعضهم معناتها كان كروزمون هذا وهذا نعم لازم نلقاو نفس الريزولتا باش تطلع تري بيان سي سا راك فهمتني دونك كان نلقى هنا يعطاني 100% سي بلس وهذه يعطاني 50% 50% و 50% هذوما سي بلس قريب كلهم فمال و 50% سي قريب كلهم مال دونك سي ان كروزمون كي تيان كونت دو سيكس وزيد هو عطاني دو كروازمون ريسيبروك ما عطاوش نفس الريزولتا دونك جامي لو جين بو اتر اوتوزومال كان جا اوتوزومال راه لازم نلقى نفس الريزولتا اش عندي في السيكس دو لانديفيدو ديكوردو فهمتك عايش كنت فوالا عايش كنت ياي جو روبرون بوتي دو مي باش نحل الميكرو للسمر باش تكمل لنا تكمل معانا البوتي دو رابيدمون وينك يا سمر هزي يديك سمر حل ميكرو سمر وي سمر عسلام بخير مدام محنوك شحويك الحمد لله مدام ما فهمتش لي جينوتيب نتاع كي يبدا لي او سيكس تبدا فما اكس و ايغريك فاش نكتبها ما فهمتش مي احنا مو انا سيبوزي ان لو جيني لي بورتي بار
استنى فما حاجة ذكرتني فيها تري بيان. سي لو جاني لي بورتي بار اكس باش تكتب اكس سي اكس يعني ان اوزوري سي لو جاني لي بورتي بار اكس تولي الاكس اللي فيها لا يا عندي يا اكس سي بلس يا عندي اكس سي هاك ولا لا اوكا اكس فوق سي فوق الاكس والا سي بلس فوق الاكس وايكغيك ما فيها حتى شيء معناتها كان مال كيما المال هذايا اكس سي سور ايكغيك حتى شيء نكتب شيء خاطر احنا ونا سيبوزي ان لو جاني لي بورتي بار اكس ما حاجه تري امبورطونت نسيناها وما ذكرتونيش سي فيريفي ولا لا لي ريزولتا لقيتهم ما بيدهم لي ريزولتا كنا دوني دون ليكزيرسيس دونك كيس كون فا دير لي ريزولتا تيوريك et expérimental sans aidant. Conforme, voilà. Et expérimental. Sans conforme. Donc, on coule les résultats expérimentaux. Sans conforme, très bien. Donc, l'hypothèse 3 est vérifiée. Yani, on est bien dans le cas de monohybridisme avec dominance absolue et le gène il est porté par X. X. Mais on passe à petit 2. Comme le maïa petit 2. Mais, le croisement entre un mâle et une femelle de F1 a fourni une deuxième génération F2 composée, composée de. Les nakra, moi là, je les. Nakra. Mais je les nakra. Mais. 222 drosophiles femelles à antenne normale, 219 yani, drosophiles. Je n'écris pas C plus. C plus. C. C. C plus. C. Madame, je suis normal C plus. Avec. Mais, hédoma, donc, Andy, femelle. Hédoma, zous femelle. هذا مزوز مال مال هاك ولا باش قال لكم ريزلتا لي ريزلتا دو اف 1 permettant tel de valider votre hypothèse justifie مي اللحظه لهنا برك لو كروزمون انتر ان مال اي اون فيميل دو اف بريم 1 اف بريم اي اف بريم اي ثانيه الكروزمون ثاني يعني واش نرجع لهم الاف بريم هذو مش نعمل لهم كروزمون مش نكتبهم مش نقلبهم بعد مش نهز التابلو ريتم هذو مش نكتب فمال دو اف بريم ان كروزي افيك ام مال دو اف بريم ان نكتبوا لهم الفينوتيب نتاعهم وبعد مش نكتبوا جينوتيب خليها قدامنا ديكا باهي الفينوتيب اكس سي بريم ان فينوتيب سي بلس اي سي سي نكتبوا لهم تاو لي جينوتيب اكس سي بلس سور اكس سي فوالا باش نقلوا هذيك دونك اكس سي بلس سور اكس سي اكس والمال اكس سي سور ايغريك تري بيان لي جاميت كمل معايا يعطيني لي جاميت XC plus, 1,5 XC plus, 1,5 XC. Voilà, je ne sais pas. Là, il y a une autre chose, bien sûr. Juste, 1,5, 1,5, ou elle a 50%, 50%. Oui. 1,5 XC ou 1,5 Y. Je n'ai pas le temps. Échiquier. Voilà, très bien. On va faire un échiquier de rencontre des gamètes et le tableau de rencontre des gamètes. Donc, échiquier de rencontre des gamètes. Ou bien un tableau de rencontre des gamètes. Voilà notre tableau. C'est un tableau à double entrée. Mais, je vais mettre les gamètes.
باش ناخذ من المال ومن الفمال دونك لي غاميت به غاميت ما ايمل عليا سامر اكس اكس مال اكس هذا ممتع المال معناتها اكس اكس لهنا وهنا واي واي وما نساوش باش نكتبوا لي بروبورسيون ان دمي ان دمي هاي باش نسحقوا بعض باش تبيهم بعض باهي وهذه اكس بلس اكس بلس و اكس ان دمي ان دمي تري بيان لا رونكونتر دي غاميت باش تعطينا اكس بلس على اكس sur XC de phénotype C plus un quart femelle ou la mâle ça femelle très bien un quart B XC plus à Y C plus mâle un quart très bien ouais. XC sur XC ça sera mal femelle hein. femelle X sur X oh hey. Femelle C un quart très bien un quart et XC sur Y. Ah, elle dit qu'un femelle. Les mâles. Ah, vrai que c'est un. Mâle, c'est un cœur. Un cœur. Très, Andy, chic. Andy, je suis rebois femelle C plus, rebois mâle C plus, ou rebois femelle C, ou rebois mâle C. Voilà. إذا هما النتيجة اللي عندنا لهنا باهي هذه هو هذه هي اللي هو سماها F بريم 2 F بريم 2 F زيرو هذه F و F بريم 2 أي أي زوز باش نردهم F بريم خطر فوالا زيدوهم بريم من عندكم أي لي ريزولتا ولا نجم اسكو لي ريزولتا دو F بريم 2 بيرميت تيل دو فيريفيي ليبوتيز اش باش نقولوا Les résultats expérimentaux ou théoriques sont conformes, d'où maintenant notre hypothèse est validée. Et justifiée, voilà. Donc, ce croisement, une petite conclusion. Les résultats donnés par l'échiquier, les résultats théoriques sont identique aux résultats expérimentaux. Ouais. Aux résultats donnés par l'exercice, c'est-à-dire les résultats pratiques, expérimentaux. Voilà, expérimentaux. Donc, une petite conclusion. L'hypothèse que le gène est porté par X est vérifiée. L'hypothèse que le gène est porté C plus C est porté par X est vérifiée. Voilà. Vous prenez note donc. Mais il y a qui n'aura 122, 123, 122, 123, pratiquement un quart, un quart, un quart. A quoi est Eh, madame, nous avons fait un tableau, nous sommes d'accord. Nous sommes bien sûr, madame. Nous sommes d'accord. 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 Nous Et Aïch, merci pour vous. On dit tableau de rencontre des gamètes ou bien échiquier de rencontre des gamètes, c'est la même chose.
راهو التابلو دو كومباريزون سي با اوبليغاتوار، اما هوكا قلنا انا ظاهره لي ريزولتا اللي عندي لهنا هما براتيكمون ان كار تاع في كل وحده لقيتهم لهنا، دونك سي با تري امبورطون راهو التابلو. مي اون باس رابيدمون على ليكزارسيس 2، حاب نكملو. مدام تنجم تخلي البي دي اف نتاعو في خير سيونس بالطبيعة يجيكم راهو بعد بعدنا بعد اي في بالي مدام واش نقعدوش ما انا نحبكم نحب تكتب بيديك تهم هو باش يجيك بيان سور ما انا نحب تكتب بيديك معناتها او ميم طون قاعده تكتب معايا تحب نهبط شويه تكملوا تكتبوا اي شويه بركة مدام ساهل باهي هاو شويه بركة هذه سي بون الباج والا نطلع الفوق الفوق شويه نشيكي اوكي باهي استنى او باش نخليكم شويه هذه بيتي دو اما انتم منو هكا خذوا ان ميم طون كو موا باش ما نضيعوش الوقت مدام وي فما سرير هبطيلنا مع السرير هذية هبطيلنا هذيك باش نخدموها الساعة الجاية هذيك هذيك يظهر لي أنا هكا جو بريفير أنكم تخدموا المرة الجاية نعملوا جينيتيك يومان هكا في بالي باش نقدموا شوية خاطر تريمس ثانية صغيرة قصيرة وباش تصيركم تزربوا دونك في بالي نبداو جينيتيك يومان وهذيك نبعث لكم الكوريكسيون حاضرة وكهو فوالا هذا رايي انا معناتها خاطر احنا ديجا وني ديكالي ريت وهذه اللي نورمالمون نعملوها قبل نعملوها لو 12 لو 32 فهمت دونك ولينا احنا كملناها لوما المونو في الكلاس اللهم صل على النبي وين انت تقرا مدام ليسير محمديه بروفنا ما شاء الله في صفيس صح لي والله يعطيك الصحه ولي مدام شي جي كامله انا زاد شنو اللي بعد جينيتيك يومين هو شي تدخل في النوروسي لا لا مزيان صايي باش يكملوا فيسا باش يعمل لنا جماعتين مدام جيب لنا كلاس كامل صافي صح هو مازال عندنا الوقت معناتها اي ما هو قال لي يعمل لنا ريفيزيون اوكي فيسا اه فوالا اي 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 سو بو هكاك بيه والله يعطي الصحه يعطي الصحه انا بيرسونيلمون ما نجمتش انا كملت المونو ايبريديز من قبل العطله بالسيف باش عملت لهم عليها دي زابليكاسيون باش نجمت نجيبها في الدفوار بالحق معناتها باللي رتراباج والله صحه هو كي كمل جينيتيك يومين صحه لي دبرها ماذا والله صحه ليكم انتوما وهو زاد لف لف كيما تقول لا لا مش لف لف ليسونسييل فهمتوا كهو احنا اي لا باهي تحبتوا شوية هكا ورابيدمون نمشيو خليكم شوية دقيقة لهنا ونمشيو لليكزارسيس دو هاي فما كيسيون كنت نقرا فيه قبل اللحظة برك نزيد نقرا ونشوفو مولاه شكون باش نحلو الميكرو ياسين ياسين هزي يديك ياسين اه ترى نحلش الياسمين فرد مار ياسين هزي يديك ياسين مش نحلك الميكرو مش مشكلة بيتون جيوبك اهلا بك رو بونجور ياسين صباح الخير صباح الخير مره اخرى رو صباح الخير اي شنو السؤال سالته عاود بالمباشر هما بروف من بروفيت سمعته نسيت اسمه الحق ما حبيتش قال البروجرام نورمالمون تبع تروازيام معناها موش داخل في الباك جوست توكا تمهيد باش جوست الفهم للدرس الجينيتيك يومي حبيت نعرف التسويق ولا
لا انا ما نجمش، انا اي حاجه نقريوها معناتها تنجم تجي في الباك، هذه ما نعرفش معناتها حاجه تقراها سنه وما تجيكش، ما نعرفش ما نعرفش ما نجمش نجاوبك هكا. نورمالمون احنا دروسنا الكل داخلين في الباك، معناتها انت اللي تقراها سنه عام كامل يسمك تحضروا بعد الباك، مش الجينيتيك يومين نقراوها باش جينيتيك هذايا فورمال يعني مونو باش تحضرني للجينيتيك يومين. هو كلامه صحيح دون ان سونس، كيفاش؟ انه انا ما نجمش نقرا جينيتيك يومين وانا ما نعرفش المونو ايبريديز، هنا نصدقك. اما انه نقراو المونو ايبريديز وماهيش باش تجي في الباك، هكا ما دخلتش في علم الغيب، ما نعرفش. فهمتك. اي درس قريناه راهو ماهيش بيجي. فهمتك؟ فهمتني شنو نقصد؟ دونك قريت درس حضره عش ولدي ما طيحت شيء وما قلت له هذا ما يجيش. لا لا. ما نطيح شيء. ويا سلسبيل هز يديك خلينا نحلك الميكرو سلسبيل. وي مدام مش نسالك تيست كروس نجمو نعملوها في ال لي او سيكس؟ وي فماش علاش وي، اما لان في اليو سيكس وظاهره الحكايه، معناتها كيكون امال يكون امال معناتها ريسيسيف دونك ما ينجم يكون كان اكس اي مثلا سير اي، كي يكون مال دومينون ما ينجم يكون كان اكس اي بلس سير اي. دونك ديجا ان دومينون ان مال دومينون نعرفوا الجينوتيب نتاعو من غير ما نعملوا له تيست كروس. المشكله كان في الفيميل، كي انا عندي فيميل دومينون نجم تكون اكس بلس اكس سي، كيما تنجم تكون اكس بلس اكس اكس سي بلس اكس سي بلس، وقتها الفيميل هذيك نعمل لها كروازمون مع مال ريسيسيف ونشوف الريزولتا. فوالا يتسمى تيست كروس. فهمت؟ نجمو بيان سور اون بو ابليكي تيست كروس، مش لازم كان اوتوزومال حتى ليو سيكس. بي اون باس ليكزيرسيس 2. سي سي بيكمل معايا ليكزيرسيس 2 دونك الوحله اون كروز دي on croise deux hydrophiles de phénotype sauvage pour les yeux. Le génération F1 comporte 198 yeux framboises, oui, framboise. 200 de type sauvage, mal, 400 mal. Ah, mal. 402 de phénotype sauvage femelle. Ouais. Analyser ces résultats afin de déterminer la localisation chromosomique du gène contrôlant ce caractère de discuté des hypothèses possibles. B. La relation de dominance entre les allèles de ce gène et de écrire le génotype des parents croisés et fait une interprétation génotypique du croisement. Mais je vais vous dire là, c'est vrai. Vous l'aurez dit qu'il a d'être écrit pour Hadi. Je n'ai pas écrit pour les femmes. Les femmes sont contrôlées par un seul caractère, les femmes monobridismes. Voilà, donc je vais vous dire un seul caractère mis en jeu, donc un seul caractère étudié. Ou lié au sexe. C'est quoi le caractère? Caractère couleur des yeux. Là, framboise type, l'aspect, le chaklo. Donc l'aspect des yeux. Aspect des yeux. Aspect des yeux, la forme des yeux. Hey? Ou lié au sexe. Quand on dit ça, cas de cas de monobridisme. Mais qui fait que tu as lié au sexe? À la fois, la femme a attaqué les mâles, qu'est-ce qu'il y a de mâles ou qu'est-ce qu'il y a de femelles. Yani, c'est-à-dire qu'il y a autrement, je dis. On n'a pas de mâles plutôt de femelles framboises.
لاحظت ولا لا؟ ايه هذوما مال فرومبواز ومال سوفاج، هذوما مال. اما الفوميل ما عنديش فوميل فرومبواز، عندي كان فوميل دو تيب سوفاج. سي كلير؟ دونك ما با امبورتي بار ان اوتوزوم. ان اوتوزوم نعملوا كيما قبيلي لي زيبوتيز. فهمتك. ريت كيفاه نعملوا كيما كيما بكري شويه لي زيبوتيز رابيدمون. دونك خلينا فوالا هيبوتيز 1 سوا ايش باش نقولوا سوا لو جين لا مش سي لو جين انا مش سي لو جين اي بورتي فوالا دونك سي لو جين est porté par un autosome loul hey. Alors hey, dans ce alors, cas hey. Voilà, alors le croisement hey. De qu'est-ce qui va donner donner un sauvage مش يعطينا قد قد مش يعطينا ولا voilà معناتها aussi bien des mâles que des femelles sauvages et aussi bien des mâles que des femelles à eu framboise هاك ولا oui dans ce cas on aurait eu madame وما عطانيش دومينون ولا ليني ليني بيور نجم نصبها احنا نعطيها له لا خلينا هكاك شو معناتها شنو ما فهمتكش دايور لهنا ما تجمش تكون لي بارون سون بيور علاش على خاطر عندنا اينو جينيراسيون هيتيروجين ما نجموش نقولوا له فما دومينونس ولا كو دومينونس انا جايينها بعد باش نحكيوا عليها هو سالني من الاول على لوكاليزاسيون دو جين جايينها بعد لا ريلاسيون دومينونس جايينها بعد دون سو كا اونوري افوار اونوري يو سي ميو اوسي بيان des mâles que des femelles sauvages et aussi bien des mâles que des femelles framboises à œil framboise. L'hypothèse 1 est à retenir. À œil framboise. Qu'avant de dire et à rejeter, rejeté, mais je retenu. On coule or. Ce n'est pas le cas. À quoi oui. À la chatre, elle m'a dit, je fais le croisement, elle m'a dit, je dis femelle à œil framboise. Or, ce n'est pas le cas. Donc. Ou une bénin est portée par le chromosome Y. Voilà. Donc. Le gène. Voilà, je renvoie donc l'hypothèse 1 est à rejeter. Donc, hypothèse 1 est à rejeter. Mais, même chez l'hypothèse 2. Si le gène est porté par les chromosomes sexuels. Y. À quoi est oui. Si le gène est porté par les chromosomes sexuels. Voilà. Par. Mais je parle à la partie spécifique. Aïe. Qui trouve enti le chromosome de Y, partie spécifique. Hey, chromosome sexuel Y. Donc, c'est bien la partie spécifique de Y qui n'a pas d'équivalent sur X. Dans ce cas, n'ai-je mis comporté par Y? Oui. Qui fait-ce? على خاطر لقينا عند المال عندنا مال سوفاج باهي برشا صحاب من صحابك قالوا نو يا جي بورتي بار إيكغيك خليني نظهرها باللي إيكغيك هذيا بلون آخر خليك ما تنساهاليش كان جي بورتي بار إيكغيك
مش نورمالمون ما نلقاش الكاركتير هذا عند الفمالة اور انا نحكي على فمال سوفاج نجم نقول لي بورتي بار غريغ والبارتي معناتها البارتي اللي ما بين لي غريغ والاكس كيكا يولي ان جينوتوزومال يولي il va se comporter comme un génotosomal ماني قلت لك كيفاش نقولوا بار غريغ دونك خليني ساعه نشوف بار غريغ باش نقول انا ما ديش بار غريغ باهي باش نقولوا دون سو كا الاخرين اللي مش معايا تكتبوه كما العاده باهي دون سو كا on porte que des mâles sauvages والا فرامبواز مش مشكله ليسونسييل دون سو كا aucune femelle ne porte ce caractère خلينا نكتبوها ساعه هذه aucune femelle ne porte ce caractère ومي سي نجم من هنا تقول اورسو ني با لو كا و ايبوتيز روجوتي اما انا نخلي نزيدكم الاخرى زاده اي لو ديسوندون مال لو ديسوندون مال دو افوار لو ميم فينوتيب le même phénotype que son parent mâle. وحنا ما عندناش هكاك المال البارون مال الي سوفاج وعطى ديسوندون مال فرامبواز وعطى سوفاج اما عطى زل فرامبواز اي فرامبواز دونك شنو باش نقولوا اور سوني با لو كا Donc, l'hypothèse est rejetée. Donc, hypothèse 2 à rejeter. À rejeter, très bien. Hypothèse 2 est à rejeter. Yani, le gène l'est porté par les autosomes, par... les autosomes ou le chromosome sexuel Y. Et donc, porté par X. Chromosome sexuel X. Voilà. Donc, on a une petite conclusion. Ils ont à vérifier par la suite. Donc, le gène contrôlant ce caractère, l'aspect des yeux, est porté par le chromosome sexuel X. Le chromosome sexuel. Vous prenez note avec moi. Le chromosome sexuel X. Mais il y a petit A. Ah, on va faire un peu de tableau là. Donc, on va faire le petit B. La relation de dominance entre les allèles de ce gène-là. Khalitrik Abark Khalim Yerdou, le note. Et en même temps, donc je lis la. Madame, vous êtes là, Nabchoya. Hey. Ah, il fait ça. Ça va. L'hypothèse 2, on a dit que le gène il est porté par Y. Quand j'ai porté par Y, Rahoua, le mâle, le parent mâle, il y a Y sauvage. ولاد والكل معناتها لي ديسوندون مال نتاعو الكل يزم يكون عندهم ايغريك سوفاج اور لي عندي ايغريك ا اوي فرامبواز عندي خاطر مال ا اوي فرامبواز دونك هيبوتيز ا روجوتي واكثر من هكا كان جي بورتي بار ايغريك
راني جامي نحكي على فوميل سوفاج ولا فرمبواز، يعني لو جين الكل هذاك الكاركتير الكل ما نلقاوش عند الفوميل، خاطر الفوميل ما عندهاش ايغريك. اورسوني با لو كا، انا هنا نحكي على فوميل سوفاج وديجا 402 معناتها شطر ديسوندونس فوميل وبكلهم سوفاج. تو باش نخرجوا اللوكاليزاسيون دو جين. مدام وي نسي نجم نسالك بالله؟ اي لحظه برك انا راني خليت لي ميكرو الكل محلولين دونك سي كي سامحني. ياسين ياسين تفضلي. تو مدام مش كي يبدا من نورمالمون لي او سيكس يبدا لي ديسوندون الكل بارونتال؟ لا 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 لا، منين جبتها هذه؟ كيفاش؟ نتنيش مثال مثال اللي هي اي اكس يبداو كلهم فيميل سوفاج، في سوفاج كلهم يبداو فيميل سوفاج، ولا اللي هي غريك يبداو كلهم مال سوفاج، هذاك شنو نقص؟ كيفاش بالله؟ عاود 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 خنتبك بشوي بشوي ترى كيكون شنو؟ كيكون بورتي بار اكس قلت لي اكس يبداو كلهم فيميل سوفاج. هذا حسب الدوني هنا، كي عندي انا مال سوفاج كروزي افيك فيميل سوفاج. اي كيك فيميل سوفاج كروزي افيك مال سوفاج كيبداو بارتي بار ايك كروموزوم اكس بالتالي تي جي كل فيميل سوفاج ولا فيميل كيكو سوا الفينوتيب. علاش هكاك؟ علاش فسر لي علاش ترى؟ هو مش هكاك، معليش انت قلت هكاك. انا اسال فيك. لا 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 اغزر لي. كي انا هذيك انت باش معناتها كي تلقى في الاف ان اون ديسوندونس هوموجين وفيها كاركتير بارونتال، هذيك سهلت علينا ياسر التاج باش نقول اوني دون ان كا دو دومينونس ابسولو. فهمت؟ هذيك تخليك دومينونس، اما ما فهمش علاش معناتها لازم يكون بارونتال. لا لا مش لازم يكون بارونتال نو. باهي اون مينوت دونك نحبوا نكملوا الاكزرسيس راهو جماعكم. باهي خذوا او ميم طون جو في فوار ريهام. وي ريهام بون هز يديك باش نجم نحلك الميكرو. داكوغ كان تسمع فيا ريهام هز يديك. بون لا كيتي جو كرو نو ريزو طاح، خاطر ما عادش عندك ميكرو قدامك. كنت سمعتني كي ترجع حل الميكرو. ولا ما عندكش ميكرو قدامك باش نجم نحلك ليه malheureusement. Donc elle a posé une question et les autres. Bon. Ah, on commence à le tableau هذه شويه باش تشوفوا. On passe à petite B, donc on va déterminer la relation de dominance entre les allèles de ce gène là. شكون يجاوبني لهنايا؟ او بيان باريكري والا تيب سوفاج هو دومينون. علاش قلت لي كيكا؟ على خاطر لقينا 200 تيب سوفاج مال و 402 تيب سوفاج فيميل. اي معناتها معناتها عندنا 75% دو تاع الليل دومينون و 25% 25% على الريسيسيف فينوتيب ريسيسيف. تري بيان فوالا. باهي خليني باش نعطي فما شيء ما تكلمتش بالكل لا لوفي لا ما دوبوي ميسي سامحني على خير. هاني معايا ما تمشيش انا معاك معايا. وي يا شيماء عسلامة يا شيماء. عسلامة ما تغشش علينا عاد. مسالي هي جاوبت. هي سي بون
باهي وبرشا كتبوا معناتها اغزر لي راهو حتى اللي تكتبوه راهو نقرا فيه معناتها وكان فما مشكله وقتها نحل الميكرو ونقول لك عاود سؤالك والا نفسر لك اما كي نلقى صحيح معناتها جو دي تري بيان جو باس برشا جاوبوا صحيح كيما سهر كيما يسر وسي برشا جاوبوا بصحيح دونك ما يسالش شيء هاك مادام حليت الميكرو خلينا نعرفوك منين ونقولوا لك ان شاء الله كل عام وانت حيه بخير وتجاوب لنا منين انت شيء من نابل اه هنا بحذانا فين تقرا معهد الميدا باسم الميدا هاي به هاي هاي جاوبني ولا كيفاش قالتهم هي ديجا نقولوا اف 1 مونتر ان ريبارتيسيون تروكار انكار دونك ما نسمى اف 1 شنو هذه تروكار انكار وين نلقاه وي كي كاركتيرستيك دو لا اف 2 فوالا دون لو كاد دو دومينونس ابسولو دومينونس ابسولو تري بيان فوالا دونك ودايور كان لاحظتوا عملنا سوفاج كروزي افيك سوفاج لي دو بارون سون سوفاج معناتها كاين عملنا اف 1 كرو اف 1 C'est bon. Alors, qu'est-ce qu'on va dire? Je n'ai pas fait rédaction. Donc, le croisement de deux parents. Le phénotype sauvage. Le phénotype sauvage. Tous les deux sont de phénotype sauvage. A donné. Trois quarts de phénotype sauvage. Écoutez-moi, je ne me rends pas compte que je n'ai trois quarts de phénotype sauvage et un quart de phénotype œil framboise. Et donc, ce sont les résultats. Ce sont les résultats. قلنا وقتاش نلقى 3 4 1 4 في ال dominance absolue. اي في F2. Donc ce sont les résultats de F2 dans le cas de dominance absolue. Quel est le dominant sauvage. Voilà, اللي هو خذا 3 كار. هذاك الدومينون. باهي ناخذوا الكوبل دالال. امبوز لو كوبل دالال وتو نكتبوا من بعد الدومينونس. امبوز لو كوبل دالال. اعطوني الكوبل دالال اللي تحبوا تاخذوه. غران اس بيتي اف. او بيان لي زوتر. بي برشا يحبوا على الاف ار بلس والاف ار. ناخذوا كيكا ما يسالش. باش votre collègue a dit j'ai pas compris c'est quoi 3 quarts باهي واش نرجع لهنا شويه باهي 3 quarts هذيك اكل هو اش قال لي لهنا قال لي 200 سوفاج و 402 سوفاج باش مش ظهرت لك انت tu as raison دونك ديزولي انت بالحق مش ظهرت لك دونك نعاود نكتبها لهنا لحظة بركة أتو نزيدها لك لنا بلون آخر باش نجم تفهمني باهي دونك أدوني لكروزمو أدوني avec une autre couleur 200 plus 402 اللي هي جي كان نحسبوها بالضبط جي 200 plus 402 sur total الكل التوتال متاعنا هو 198 و 200 و 402 هك ولا كي هذيا كي نضربوها 100 باش تلقى ابري
اي ترى واحد فيكم يحسبها لهنا اي فوالا توتال لو جي 800 4 602 على 800 تجي شي حاسب التقريب 3 كار تجي انفيرون 3 كار هاكولي 3 كار لهنا شنو سوفاج نمشي لك الفرامبواز ذي الاولى الثانيه الفرامبواز ناخذ نفس الكولور قداش فرامبواز 198 اللي هي 198 نعمل هنا اللي قال كان نعمل لها زاده باش تجي 198 على 800 كي نحسبها سا كوانسيدا تجي انفيرون ان كار ربع اللي هو دو فينوتيب اي فرامبواز سي بون تو نقولك هذه بالضبط هذه تجي حكيت نقولوا 75 خاطر هي فوق 600 بشوي 75 فاصل شوي ترى حسبوها خلينا نشوفها فوالا فما شكون حسبها دونك 75.2% تري بيان والاخرى 24.7 ولا 7.75 ابري دونك براتيكمون ان كار سي بون مش لازم راه تحسبها بالضبط انت معناتها هاك ابري 3 كار كي تغزر لها هذه 600 ما 800 3 كار 200 براتيكمون 198 ولا 200 من الكل من 800 ابري ان كار باهي هذاك كي لقينا 3 كار سوفاج و ان كار اوي فرامبواز 3 كار ان كار هي ريزولتا نتاع الاف 2 في الكا دو دومينونس ابسولي دونك اوني دون ان كا دو مونو ايبديزم افيك دومينونس ابسولي و ناخذ الكوبل دالال نتاعنا انا معايا شيماء شنو تحب ناخذ الكوبل دالال نسمعك انت تحب ناخذ اف بريم اف بلس و اف والا ماما جرون اس بي دي اف نسيتي باش ناخذ بخاطرك المره هذه ميسيل شي ناخذوا شنو شنو الكوبل دالال ناخذوا جرون اس بي دي اف سوفاج بيتي اف كيا وي باهي اس الليل سي لا لا دو لاسبي سوفاج ريسبونسابل دو لاسبي سوفاج دو فينوتيب سوفاج اي بيتي اف الليل ريسبونسابل دو فينوتيب فرامبواز الليل ريسبونسابل دو فينوتيب اي فرامبواز ترفعش البلاصه نكتبوا فرامبواز وكا avec avec s domine petit f voilà s domine f معناتها s supérieur à f mais entre parenthèses شيء ما نكتبت هكا اما انا je préfère انا هكا personnellement انا je préfère avec le plus نعرفش نحب نخدم في الدروزوفيل تحب نخدمها بالبلوس اما ما يقلقش راهو قلت لك vous avez le droit de prendre n'importe quel couple d'allèles mais خرجنا الدومينونس وخرجنا الكوبل دالال اش قال لي تاو اكريفي لي جينوتيب دي بارون كروازي اي فيت اون انتربريتاسيون جينوتيبيك دو كروازمون نرجع للكروازمون نتاعنا خرجنا جين نتاعنا عندي كادو مونو هيبريديس عندي جين نتاعنا عندي انه هو بورتي بار اكس دونك عندي كل شيء باش نكتب جينوتيب بي جو في فوار كلكان دوتر ميرسي بيان شيماء كي فا اكرير كيف انا معناتها ترميني الاكزرسيس مي جو في بروندر ديما بارازار راهو تقولوش باه تختار في هذاك ولا هذاك لا اللي يجي قدامي له باه باه الاخضر هكا ويا باه حل الميكرو به به ما سمعنيش دونك جو باسي ا كلكان دوتر وي ناديا وي ناديا وي في الدروزوفيل نستعملوا لو بلوس
اي عندي كيسيون اخرى مدام بلي الكلام تاع ليكزيرسيس 2 نجمو كونفيرمو اللي il s'agit d'une hybridation. Qu'est-ce que tu veux dire ici par hybridation? يعني مدام puisque l'F1 لنا est hétérogène يعني. اي donc d'après la première loi de Mendel les parents ne sont pas purs. Sont des hybrides. Haka? Nadia? Madame, ça va, t'en est-ce que ça va, madame, c'est bon. Donc, qui n'est pas les parents, voilà, qui n'est pas une descendance hétérogène, on dit que les parents ne sont pas purs. Yani, ils sont des hybrides. كان تقصد هكا وي اون بو دير سا مادام نقصد هكا بي فوالا بي جماعه كتبوا لنا ليكزيرسيس كملوه في البار دي كيسيون تري بيان دونك خدموا مليح يعطيهم الصحه بي شكون معايا باش يكمل نكمل مادام وي مهز صوتك شويه Écrivez les génotypes des parents croisés et faites une interprétation génotypique du croisement. Donc, le femelle mtéana. Croisé avec le mâle. A-t-il le phénotype mtéana, le femelle? Aïe, ben tiens. Comment faire, madame? اي تو ما كنتش نسمع تو نسمع فيك الفمال سوفاج دونك اس اي اي مال نو يا نادي اون كرواز دو فينوتيب دو تيب دو دروزوفيل دو فينوتيب سوفاج تولي دو باهي لي جينوتيب هاي واش تعطيني يا نادي الفمال تعطينا اكس اكس اس شور اكس اس اي اكس اس شور اكس اس لا جامي الفمال نجم تكون هكا سوفاج شكون قالك الفمال سوفاج الفمال بيور يا ربي شور اكس اف هكا لا صوت متقطع مانيش نسمع فيك بالكدايا ناديه دونك جو دو بروند كلكان دوت اي ها باش نقولها ديجا وي يا بها شبيك كان عندي مشكل في الميكرو ما كان عندي مشكل في الميكرو نسمع فيك اي تو سافا تو نسمع فيك انا بالكدا اوكي اي ميساج كمل انت ديزولي ناديه مانيش نسمع فيك بالكدا دونك خلينا مع بها وي عندنا 50% XS و 50% XS خليني هنا باش نحل بارونتيز سامحني بها باش نحل بارونتيز باش نقول علاش الفمال كتبت ايتيروزيغوت اللي هي الكيسيون اللي قالت قبيلي ساعة قالت كون بو بارلي ديبريداسيون قلت لها وي اي انا باش نحل بارونتيز باش نكتبوها لهنا الو روغاردي بيان ici puisque la descendance est hétérogène donc les parents sont des hybrides yani sont non purs mais le femelle ma tnejemch le mâle plutôt mais nejemch ykon hybride khater ando x wahda donc xs sur y mais nejem ykon kan hakek donc c'est la femelle qui est hybride هاك ولا هيا عطيني تاو جينوتيب لي غاميت باردون عطيني لي غاميت 50% x 50% xs و 50% xf و في المال 50% xs و 50% y داكور xs و y فوالا 50% 50% نعملو الإشيكي تابلو دو رونكونتر دي غاميت بكري كتبنا إشيكي خليني تاو نكتب تابلو
كيف كيفه هو راهو تابلو دو رونكونتر دي جاميت. باهي نحط المال والفماء اكس اس و ان دمي اكس اس في المال و ان دمي اغريك وفي الفماء ان دمي اكس اس و ان دمي اكس اف. باهي بشوي علينا يا بهاء، اي عاود ملي في الفماء في المال، نبداو بالمال شنكتب ان دمي اكس اس و ان دمي اغريك ان دمي اغريك. باهي دونك ان دمي ان دمي وفي الشمال ان دمي اكس اس و ان دمي اكس اف. نكتب ال الاول انا ان سور 4 اكس اس سور اكس اس ان سور 4 اي نكتب سيكس نتاع فمال فوالا جي اون فمال اس وعندنا ان سور 4 اكس اس سور ايغريك يجي مال اس. باهي نستعمل لي ميم كولور سي ميو دونك دونك جي ان مال اوسي سوفاج ان كار اي وهذه وعندنا ان كار اكس اس سور اكس اف جينا فمال اس و انكار اكس اف سو ايغريك مال اف. اسكونا سا نعملو لي ريزولتا دوني بار ليشيكي سون ايدونتيك او ريزولتا دون بار ليكسبيريونس. Voilà, نكتبهم دونك عندي 3 كار اس هذو منهم الفمال ان دومي هاك ولا ايه علاش الفمال ان كار وان كار ايه ان دومي فمال ان دمي فمال مش مال. تري بيان هيك علاش وقفت نستنى فيك فمال وهذه وعنا انكار مال اس وانكار مال اف. ان دمي نجم نكتبها دو كار وان كار باش نقسمك تروا كار ميساج مال وعنا انكار مال اس وانكار مال اف. اللي كتبتها الانكار مال اس اي قلتها هكا هو اي بي وانكار اذي الاف اللي هما بكلهم دي مال دي مال عندنا هكا عندي ايه. المال هاوك انكار اي اف اي فرامبواز عندي انكار مال سوفاج اس وعندي ان دومي اللي هي دو كار ولا ان دومي الفميل سوفاج اس. دونك باش نقولوا لي باي ميساج لهنا خليني نعمل لك التابلو اللي قلنا عليه المقبيلي نعملو هكا التابلو ريزلتا تيوريك ريزلتا براتيك فوالا اي سي سا. دونك لهنا باش نكتب لي ريزلتا تيوريك ديما لي ريزلتا تيوريك هما اللي تعطيهم لنا لي شيكي وباش نكتبو لي ريزولتا براتيك اللي يعطيهم لي ليكزيرسيس. باهي شنو لي فينوتيب اللي عندي؟ عندي دو فينوتيب عندي اس هاك ولا لا وعندي اف نجمو نكتبو مال اس فمال اس اتسيتيرا
دونك خلينا نكتبوهم الكل باهي مش مشكله تروى معناتها نولدي باهي الاس عندي فمال اس ونكتب لهنا مال اس وعندي مال اف باهي لي ريزولتا تيوريك لهنا شاطاوني قداش عندي من فمال اس فمال اس انكار انا 800 فوا 2 سور 4 تجينا لي ريزولتا تيوريك في لي شيكي انكار 2 سور 4 انكار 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 يعني 2 انكار وانكار ربع وربع هاي ولا مش فمال هذا مزوزة اي نعملو دو كار قبيل يعني ان دومي اي باهي الاس مال اس هذا المال اس ان كار المال اف ان كار ان كار باهي تو لي ريزولتا براتيك لي ريزولتا براتيك هما اللي عطاهمنا في ليكزارسيس اللي هي لهنا 800 sur 2 ou 800 sur 4 ou 800 sur 4. Voilà, c'est ça. Mais on se dit l'année, ça. Attends, il valeur, attends, il valeur, mais d'abord l'année. Quand est-ce que tu as femelle S? Madame, mais, totalement 802. Oh, 800. 800 total. بي 402 ولا عندي هنا انا جايتكم ماني جايتكم بعد كيفاش نردوهم 402 وهنا قداش عندي المال اس مال اس 200 وهنا 98 اكزوز زايدين هنا هما اللي نقص من غادي اي شو كيفاش نعملوا الكومباريزون فما طريقتي يا هادي نردوها بالبورسنتاج avec 402 ou 200, etc. Ou elle est dans le dos de la valeur. L'essai est dans le dos de la valeur. On a fait le total. Qu'est-ce que le total? 800. 800, oui. C'est bon, 800 à 2. 400. 800 à 4. 200. 200. C'est proche de l'autre? Oui, les résultats. Voilà. Donc, nous avons une petite conclusion. Les résultats. Et vérifier. Bon, je vais vous dire message les résultats. Mais je vais vous dire que nous avons un tableau. Les résultats théoriques et les résultats. Dis-moi, théorique, tu as tous les échiquiers. Et les résultats pratiques sont identique ou presque identique. Presque donc, identique. Et Michel. Donc, non, j'en compte. Les hypothèses qu'on a mises sont justes, donc on est bien. Dans le cas. Les hypothèses sont vérifiées. Voilà. De monohybridisme avec dominance absolue et le gène est lié au sexe. بالضبط بالضبط خنقولو porté par chromosome sexuel X. Voilà, et porté par X. Voilà. هذايا كان نحبو نعطيو تيتر التابلو هذايا هو comparaison des résultats théoriques et résultats expérimentaux. Comparaison des résultats théoriques et pratiques. Voilà. Ah, merci comment ça. Donc bon week-end ou bon retour pour lundi. Donc on a terminé la séance. Si vous n'avez pas de questions, donc on va quitter. Merci. Aïchk, merci à vous tous. Merci, madame. Merci, madame. Merci, madame. Aïchk, bye bye.
Bonne nuit, Slema. À la prochaine.